ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بىز مۇشۇ مۇنبەر قۇرۇش دەرسلىكىمىزنى داۋاملىق سۆزلەۋەتسەك. ھازىر سۆزلەپ ئۆتمەكچى بولغىنىمىز مۇشۇ چۈەنجۈ تۈرىنىڭكى ئۈچىنچى بىر تارمىقى زەنديەنگۇڭنىڭ، يەنى بېكەت ئىقتىدارلىرى. بۇنىڭ تاشلايدىغان تۈرلەر نىسبەتەن كۆپ. تەپسىلىي دىققەت قىلساق، بىرىنچىسى مېڭخۇ، يەنى بېكەتنىڭكى دەرۋازا ئىقتىدارىنى ئېچىش. بۇ نېمە دېسە، بېكەتتە ھازىر پەقەت مۇنبەر دەپلا بىر دانە تۈر بار. بۇ تۈر ئېچىلغاندىن كېيىن بېكەتنىڭكى باش بېتى، يەنى باش بەت قىسمى ئېچىلىدۇ. بىز بۇ ئورۇندىن كەيچۈ دېگەن تۈرنى تاللىغاندىن كېيىن، مانا ئىككى دانە تاللاش تۈرى بار. بۇنىڭ بىرسى ئاساسلىق يول باشلاش، يەنە بىرسى تېزلەتمە. بۇ نېمە مەنىدە دېسە، ئاساسلىق يول باشلاش شەكلىدە تاللىساق، ماۋۇ ئورۇنغا تىك قۇرغۇچە، مۇنبەر، باش بەت، دېتال، دەرس دېگەندەك تۈرلەر مۇشۇ ئورۇنغا قېتىلىپ ماڭىدۇ. ئەمدى بۇنى تېزلەتمە كۆزنەك شەكلىدە ئېلىپ قويساق، بۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىپ، ماۋۇ ئورۇندىكى مانا قولاي تىزىملىك ئورنىغا قېتىلىدۇ. ئۇنداق بولسا مانا باش بەتنى ئاساسلىق يول باشلاش كۆزنىكى قىلىپ ئېچىۋېتەي. ئىككىنچى بىرسى گۇرۇپپا. بۇنى ئاچايلى. بۇنىمۇ ئاساسلىق يول باشلاش شەكلىدە ئاچايلى. بۇ ئۆزىمىزنىڭ ئېھتىياجى بويىچە تاللىۋالساق بولىدۇ. ئۈچىنچى بىرسى بېكەت ئۇقتۇرۇشى. بۇنىمۇ ئېچىۋېتەي. ئۇندىن كېيىن ماۋۇ كېيىنكى بىر تۈر ماۋۇ قېلىپ قالسۇن. ماۋۇمۇ قېلىپ قالسۇن، ھە. بۇمۇ قېلىپ قالسۇن. ئۇندىن كېيىن ماۋۇ رىجى. مۇنداق قانچە كۈندىلىك خاتىرە يوللاش ئىقتىدارى ئەزالارنىڭ. بىز بۇ ئىقتىدارنىمۇ ئېچىۋېتەيلى. ئېچىۋېتىپ، بەتنى بىر يېڭىلاپ باقىلى قېنى. ئۆزگىرىش بولامدۇ يوق. قارايدىغان بولساق، مانا مۇنبەر، ئاڭلىتىش، توپ، كۈندىلىك خاتىرە دېگەن تۈرلەر مۇشۇ ئورۇنغا قېتىلىپ ماڭدى دېگەن گەپ. ئەمما ئۇسۇل بويىچە، ئۇنىڭ كەينىدىن ئالبوم ئىقتىدارى. بۇنىمۇ قېتىۋېتەيلى. ئۇندىن كېيىن فېنشۇ، يەنى ھەمبەھىرلەش. بۇ ئىقتىدارنىمۇ ئېچىۋېتەيلى. ماۋۇ تېزلەتمە شەكلىدە بولسۇن، ھە. ئۇندىن كېيىن يەنە داۋاملىق ماۋۇ جىلۇ. مۇنداق چىقىرىۋاتقاندا بلوگ دەپمۇ ئېيتىپ قويىمىز. مۇشۇ ئىقتىدارنى ئېچىش. بۇنى ئېچىۋەتتۇق. ئۇندىن كېيىن ما سۆز قالدۇرۇش تاختىسى. بۇنىمۇ ئېچىۋەتتۇق. ئۇندىن كېيىن ماۋۇ پېيخۇاڭ، يەنى ئاكتىپلىق قاتارى. بۇنىمۇ ئېچىۋېتەيلى. دېمەك، مۇشۇ يەردىن ئۆزىمىز تاللاپ ئېھتىياجىمىز بويىچە ئېچىۋالساق بولىدۇ. ھەر قېتىم مەشغۇلات قىلىپ بولغاندىن كېيىن چوقۇم گۇڭجۈ، قورال تىزىملىكىدىن ما بىر ئورۇنغا DIV ھالەتكىمۇ بەلگە ئۇرۇۋېتىپ، چۆرۈن قىلىۋېتىمىز. بۇ دېگەن گەپ بېكەتنىڭكى ساندان ھەم بارلىق ئۇچۇرىنى بىر قېتىم يېڭىلاپ چىقىدۇ، ھە. ئۇندىن كېيىن بەتنى يېڭىلىۋەتتۇق. قارايدىغان بولساق، مانا خاتىرە، شەرەپ تاختىسى، ئالبوم، كۈندىلىك خاتىرە، توپ، ئاڭلىتىش ھەممىسى ماۋۇ ئورۇنغا قېتىلدى دېگەن گەپ. مۇشۇ ئورۇنغا قېتىلىدىغان ئىقتىدارنى دەل ھازىرقى ئورۇندىن قوزغىتىمىز. ماۋۇ ئورۇندا يىشىخۇا يامامسىز دەيدۇ، بىز يامىۋېتىش قىلىۋاتايلى. رېمونتلاش دېگەننى بېسىۋەتتۇق. مانا رېمونتلايدىغان تۈر ئىككى ئىكەن، بىز بۇ ئورۇندىن شىفۇ دېگەن تۈرنى تاللىۋەتتۇق. مەشغۇلات ئوڭۇشلۇق بولدى دەيدۇ. بۇ يەردە باشقا مەھمەل يوق دەيدۇ. قايتىدىن بىر تەڭشەپ باقايلى. بولغاندىن كېيىن ماۋۇ ئورۇندىن گۇڭجۈ تىزىملىكىدىن يەنە قالدۇق تازىلىۋېتىمىز. قارايدىغان بولساق، مانا بېكەت، بايامقى بېكەت ئۈست تەرىپىدىكى ئاگاھلاندۇرۇش ئۇچۇرى يوق ئىدى. مانا بۇ چۈەنجۈ تۈرىدىكى ئىككىنچى بىر ئىقتىدار، بېكەت ئىقتىدارىنىڭكى باش بەت، بلوگ، خاتىرە، ئالبوم قاتارلىق ئىقتىدارلىرىنى ئېچىش ئۇسۇلى. بۇ سائەتلىك دەرسىمىز سىلەرگىچە بولسۇن. خەير خوش.